تونسہ کے نواح میں واقع سنجر سیداں کی بستی ریڑھ ہزاروں نفوس پر مشتمل ہے، جو کہ تمام تر بنیادی سہولیات سے محروم ہے۔ پینے کے پانی کی قلت، لنک روڈ نہ ہونے کے برابر، گیس کا نام و نشان نہیں، نکاسی آب کا بھی کوئی نظام نہیں۔ قیام پاکستان سے لے کر آج کے اس جدید دور میں بھی بستی ریڑھ میں ایک بھی ترقیاتی کام نہ ہوا۔ واٹر سپلائی کی پرانی بوسیدہ لائنوں سے کڑوا بدبودار پانی آتا ہے۔ بارش آنے کے بعد مکین گھروں میں محصور ہو کر رہ جاتے ہیں۔ بستی ریڑھ مسائل کی آماج گاہ بن چکی ہے۔ علاقہ مکین نقل مکانی پر مجبور ہو کر رہ گئے۔ مکینوں نے احتجاج کرتے ہوئے وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار اور ممبران اسمبلی سے مسائل حل کرنے کا مطالبہ کیا۔ دے وچ، وستی ریڑھ دے وچ اساں ایم این اے صاحب کوں، وزیر اعلیٰ عثمان بزدار صاحب کوں، جتنا ممبران اسمبلی ہن، ایم این اے، ایم پی اے، سارے کوں مطالبہ کریندے ہیں۔ ایں جدید دور دے وچ وستی ریڑھ دے وچ نہ کوئی پاݨی ہے، نہ کوئی راستہ ہے، کوئی مسئلے مسائل تھیندن، بارش آندی ہے، بندے پنج پنج چھی چھی ݙینہہ گھر ٻہہ ویندن، کہیں قسم دا کوئی راستہ کائنی۔ ادھے ہݨ کوئی وزٹ کرائے۔ بالخصوص وزیر اعلیٰ عثمان بزدار کوں اساں اپیل کریندے ہیں کہ ساکوں جیڑھا نا ساݙے مسئلے ہن جیڑھے چھوٹے چھوٹے ساݙے حل کیتے ونڄن، اساں انتہائی مجبور ہیں، تنگ ہیں۔ باقی جیڑھا ہے نا واٹر سپلائی ساݙی چالو تھی ڳئی، جیڑھا ساݙے کولوں اڄاں تک مہینہ تھی ڳئے پاݨی نہیں پہنچا۔ اے سارے علاقے والے کھڑن۔ اصغر خان لنڈ کوں وی میں کئی دفعہ اپݨا انہیں کوں کیتم، تکلیف ݙتی، میں کہ تساں آؤ موقع ݙیکھو، ساݙے کولوں نہ کوئی پاݨی ہے، نہ کوئی ساݙے راستے دے مسئلے ہن۔ انہیں میکوں آکھیا کہ میں جیب کنے جتنا آکھو خرچہ وغیرہ کر سڳداں، تہاکوں مٹی وغیرہ سٹوا ݙے سڳداں۔ باقی جاوید لنڈ صاحب ساݙے کولوں آئے ݙو چار دفعہ، انہیں آکھیا کہ جیڑھا ہے نا تساں کہیں کوں ووٹ نہ ݙیو، میں تہاݙے نال داں، میکوں ووٹ ݙیسو، میݙا گھر وی نال ہے، کہیں ویلے وی تساں پیدل وی آ سڳدے وے، میں تہاݙا مسئلہ حل کریساں۔ انہیں کوں وی کئی دفعہ ریکویسٹ کیتی سے، ہݨ تاں ساݙی او ڳالھ وی نہیں سݨدے پئے، نہ نمبر اٹینڈ کریندے پئے۔ ادھے ہݨ کوئی وزٹ کرائے سے، راستہ وغیرہ ݙکھائے سے، کہیں قسم دا راستہ کائنی۔ باقی ساری عوام کھڑی ہے، سارے حافظ ہن، مسجد دے متولی ہن، انہیں کنے وی، انہیں دا وی انٹرویو جناب ہوݨی پہلے کیتے۔ اے حالات ہن سارے۔ ایں جدید دور دے وچ وی اساں ہر چیز کنے محروم ہیں۔ ساݙی ہتھ ٻدھ کے وزیر اعلیٰ عثمان بزدار صاحب کوں ریکویسٹ ہے کہ ساݙا اے مسئلہ جلد کنے جلد حل کیتا ونڄے۔ ساݙے چھوٹے چھوٹے ٻچے ہن، مسئلے مسائل تھیندن، کہیں قسم دا کوئی راستہ کائنی۔ اے سارے علاقے دے بندے کٹھے کھڑن، بزرگ کھڑن، انہیں کنے بے شک پچھا ونڄے۔ اساں انتہائی مجبور ہیں، اساں کیا کروں؟ ساݙی اپیل ہے وزیر اعلیٰ عثمان بزدار کوں ساݙا مسئلہ حل کیتا ونڄے تاکہ ساکوں ایویں کنے اپݨا فائدہ ملے۔ السلام علیکم۔ ساݙے وستی ریڑھ دے وچ سئیں پاݨی دا ٻہوں مسئلہ ہے، رستے دا ہے، مینہ بارش تھی ونڄے، ٻہوں سارا اتھاں مسئلہ بݨ ویندے۔ جے اگر مہربانی کرو تاں رستہ بݨیا ونڄے، پاݨی وی ہے ݙتا ونڄے۔ اڳے لائن آئی پئی ہے، لمے پاسے نال لائن چلدی پئی ہے، ساݙی وستی وچ لائن کوئی نہیں پاݨی دی۔ مہربانی کر کے تساݙے عوام وی کھڑی ہے سامݨے، مہربانی کر کے ساݙا جیڑھا مسئلہ ہے ہݨ حل کر چھوڑو۔ مہربانی سئیں۔ جناب، ہݨ تساں ݙٹھی کھڑے ہو، کوئی رستہ کوئی نہیں، فوتگی تھی پوے، بارش ہووے تاں اساں میت کوں نیوݨ کیتے بہت پریشان تھی ویندے ہیں۔ رستہ کوئی نہیں، الیکشن تے تاں 100 سال پہلے دا ایم این اے، ایم پی اے تعلق کڈھی ودے رہندن، ٹھیک ہے؟ وی سو تہاݙے ݙاݙے، تہاݙے بابے ساݙے واقف ہن۔ اتھوں دے حالات اے ہن، رستہ کوئی نہیں، پاݨی کوئی نہیں، واٹر سپلائی لڳی کھڑی ہے تے او ہے موضع منڈے وچ، او پاݨی سنجر ویندا پئے، اتھاں پاݨی کوئی نہیں، ٻاڑے پاݨی پیندے کھڑے ہیں۔ کݙاہیں ساݙے مہمان آن تھیون تاں اساں کوں پاݨی ڳولݨا پوندے، کتھوں بھی مہمان کوں پاݨی پلاؤ۔ وزیر اعلیٰ صاحب توں ریکویسٹ ہے، مہربانی کرو، تہاݙے علاقے دے ہیں، اے ساݙے اے وزٹ تھیا ونڄے، اے ساݙے کم تھئے ونڄن، ساݙے مسئلے حل تھئے ونڄن۔ اساں لوگ بہت پریشان ہیں، ادھی وستی اتھوں اٹھی ڳئی ہے، جیڑھے ہوندی والے لوگ ہن او تاں اٹھی ڳئے ہن، غریب کݙے ونڄن؟ انہیں دا مسئلہ ہی کوئی نہیں، کہیں دی کندھ ڈھٹھی پئی ہے، کہیں دا گھر پاݨی دا بھریا کھڑے، اٹھ اٹھ ݙینہوار گھر ٻیٹھے ہیں جیلے بارش آندی ہے۔ باقی مہربانی کرو، ایم پی اے صاحب کوں وی 100 دفعہ آکھے سے ڳئے ہیں، فون کریجے، فون نہیں سݨدے۔ پہلے تاں آہدے ہن بھئی رستہ میں تہاݙے نال داں، پیدل آ سڳدے ہو میݙے کولوں۔ ہݨ پیدل کیا، اٹھ اٹھ ݙینہوار پئے رہندے ہیں، ٻاہروں نہیں نکلدے، ونڄوں تاں ڳالھ نہیں سݨدے۔ اے ساݙا حل تھیا ونڄے جناب۔